bienvenue sur votre chaîne Bac TV Maroc. Donc aujourd'hui, on va continuer à expliquer le chapitre calcul trigonométrique, partie 2, la partie qui concerne les équations trigonométriques. Donc dans cette vidéo, on va voir comment résoudre les équations tangente x égale à a. Donc premièrement, toujours avant de résoudre ce type d'équation, il faut déterminer l'ensemble de définitions de cette équation. C'est l'ensemble de définitions. Donc, cette équation est définie dans R seulement si et seulement si x appartient à R moins pi sur 2, et à l'exception de pi sur 2 plus kp, avec k appartient à z, k un nombre relatif. Donc le domaine de définition de cette équation, il va être معرف هذه l'équation وممكنة. Donc si هنا تكون معرفة في واحد l'ensemble اللي هي R à l'exception ما عدا هذه الإشارة نتاع ناقص أو كندير واحد لو سلاش. Donc dans R ما عدا pi sur 2 plus kp. علاش حيدنا من R؟ حيدت درت واحد l'exception de pi sur 2 plus kp. Donc, كما كنعرفوا مثلا غناخذوا واحد المثال، مثلا واحد لو بوين A d'abscisse curviligne pi sur 4. إلا بغيت نلقى لو طونجونت de pi sur 4 كندير واحد la demi droite qui passe par le centre de cercle et le point A. كنرسمو et l'intersection entre cette droite et la tangente qui passe par I, il y a le tangente, le tangente de pi sur 4. Et là, on va le tangente de pi sur 2. Comme pi sur 2. Et là, on va dire tangente de pi sur 2. Donc, on a دائما أي زاوية. مثلا اللي عندي واحد الزاوية هنا مثلا moins pi sur 4. هي نفس الشيء. دونك غنجي من لو سونتر حتى لهاد لو بوين هادي وكندير لانترسيكسيون دائما صافي. دونك غنلقى هنايا ناقص واحد. هادي الطريقه باش كنلقى لو طونجون نتاع واحد لو سيركل. الا بغيت ندير لو طونجون دو بي سور 2 شنو غندير؟ دونك غادي نمشي من لو سونتر وهاد لو بوين غادي نرسم واحد لا دومي دغوات. شنو كتلاحظ؟ هاد لا دومي دغوات اللي غادي تمشي عمرها ما كتقاطع مع لا طونجونت كي باس بار اي. دونك طونجونت نتاع بي سور 2 ما كاينش، ما عندهاش. دونك هاد l'équation tangente x égale à a n'est pas définie pour pi sur 2 وحتى في moins pi sur 2. داكشي علاش كندير pi sur 2 plus kp، يعني pi sur 2 نزل عليها pi أو لا kp، يعني ما كاينش واحد لو طونجونت. دونك ما عدا ذلك في هاد لونسومبل إلا حيدنا pi sur 2 plus kp، donc دائما كاين واحد l'angle. Il existe un angle alpha qui appartient à D, qui appartient à l'ensemble de définition tel que tangente alpha égale à A. Donc هاد l'équation يعني كاين واحد الزاوية اللي الطونجونت ديالها غيساوي هاد العدد A. Donc tangente x égale à A غادي تولي ولا équivalent à tangente x هاد الزاوية اللي الطونجونت ديالها هو A، يعني غادي يكون هو طونجونت الفا. مثلا إلا عندنا طونجونت x égale 1، دونك الزاوية اللي طونجونت ديالها واحد قلنا هي بي على 4. دونك هاد الشيء غادي يكافئ طونجونت x égale طونجونت بي سور 4. صافي مفهوم؟ دونك في النهاية غادي نلقى بأن لونسومبل دي سوليسيون تاع هذا النوع تاع لي زيكواسيون donc x غادي تساوي هاد alpha. Donc l'ensemble des solutions c'est alpha plus k pi avec k appartient à z. K un nombre relatif. غادي ناخدو premier exemple باش نفهمو مزيان. Donc premier exemple, résoudre dans R l'équation suivante. 4 tangente x plus 4 égale à 0. Donc بغيت نحل هاد l'équation. أول حاجة خصني دايما ندير لو دومين دو ديفينيسيون. دونك l'équation 4 tangente x plus 4 égale à 0. دايما نشوفو الطونجون شنو هو الرقم اللي كيبدا الطونجون دائما.
دونك كما قلنا دائما كنحدي هذا الرقم اللي كيكون من حدا اكس صافي. دونك اكس ما خصوش يخالف، دونك خصو يكون ديفيرون à p sur 2 plus k pi. Donc l'équation est définie sur R si et seulement si x est différent de pi sur 2 plus k pi. Donc l'ensemble des définitions c'est R moins pi sur 2. دايما حداو هنا طونجون نتاع اي رقم، هذاك العدد اللي هنايا اللي حدا الطونجون دونك هو اللي خصو يخالف بي سور 2 بلس كا بي، لان ما كاينش لو طونجون ديال داك العدد بلس كا بي افيك كا appartient à z صافي. دونك غنبداو دابا نحلو ليكواسيون. دونك 4 tangente x plus 4 égale à 0 équivalent à 4 ندير الجهه الاخرى. دونك 4 tangente x égale moins 4. Donc c'est équivalent à 4 tangente x égale moins 4 sur 4. Donc tangente x égale à moins 1. Donc انا دابا رديتها على شكل tangente x égale à. وكندابا ديك المرحله الاخرى كنحاول نشوف شكون هي الزاويه اللي الطونجون ديالها تيساوي هاد ناقص 1. انا ديجا كنت درتها يعني هي موان بي سور 4 اولا ممكن نكتبوا على هذا الشكل. دونك عندي طونجونت اكس ايكال شنو هي الزاويه الطونجونت ديالها حتى 1. الا كان عندكم العدد سالب وحصلتو شويه عقلوا غير على 1. دونك سي موان طونجونت بي سور 4. دونك طونجونت اكس ايكال ا طونجونت موان بي سور 4. Donc l'ensemble des solutions est moins pi sur 4. كناخذ ديك الزاويه الفا plus k pi. Moins pi sur 4 plus k pi avec k appartient à z. هذه هي l'ensemble des solutions. Deuxièmement, résoudre dans moins pi sur 2 l'équation. Deuxièmement, نشوفوا l'équation الثانية. دونك عاوتاني خصني ضروري ندير لونسومبل دو ديفينيسيون. ضروري قبل ما نبدا نحل المعادلات نتاع الطونجونت ضروري. l'équation طونجونت 2x باش الا كنت حليتها وخرج لي شي حل اللي ما كاينش في لونسومبل دو ديفينيسيون اولا شي حل اللي انا حيدته يعني من ما خصنيش نديرو في لونسومبل دي سوليسيون. 2x moins pi sur 5 égale tangente pi sur 4. دونك عندي هذه هي ليكواسيون. اول حاجه دائما انا قلت لكم ركزوا على الطونجونت شنو كاين حداه. شنو كاين دابا حداه؟ قبيله كان عندي طونجونت اكس مي دابا عندي طونجونت 2 اكس موان بي سور 5. دونك هذا الشيء هذا خصو يخالف بي على جوج بلس ك بي. دونك ليكواسيون اي définie sur R si et seulement si 2x moins pi sur 5 est différent de pi sur 2 plus k pi. Ça fait donc je me rajouterai 2x est différent de pi sur 2 plus k pi plus pi sur 5. Donc, غادي نلقاو هنايا 2x différent de pi sur 2 plus pi sur 5. غادي نوحدو المقامات عطينا 5 pi sur 10 et 2 pi sur 10. Donc c'est 7 pi sur 10 plus k pi. Donc x est différent de 7 pi sur 20 plus k sur 2 pi. Donc, on a على زوج ولا زوج هنايا. Donc l'ensemble des définitions
définition de l'équation, c'est R moins 7pi sur 20 plus kpi, avec k appartient à z. Avec k appartient à z. أول حاجة ضروري ندير l'ensemble des définitions. عاد غادي نبدا نحل دابا l'équation. On a tangente 2x moins pi sur 5 égale à tangente pi sur 4 équivalent à, donc عندي يعني أن نرجع هنا يعني أن 2x moins pi sur 5 égale pi sur 4. دائما كندير انا هاد طونجونت اكس، يعني هاد العدد كامل اللي حدا اكس غادي يساوي هاد الزاويه الفا ولا بلس كا بي. الفا هي بي سور 4، دونك بلس كا بي. خصني نلقى دائما هنا اكس، عاد كنوقف، دونك 2 اكس غتكون هي بي بلس 4 plus pi sur 5 plus kp. Donc 2x غادي نلقى هي نحل ب20 وهنا 5 pi plus 4 pi c'est 9 pi sur 20 plus kp. Alors x égale نقسم كلشي دابا على جوج، 9 pi sur 40 plus k pi. Donc x لقيتو هو هاد الزاوية هادي 9 pi sur 40 plus k pi. دابا خصني التأطير لأن هاد ليكواسيون مطلوب مني نحلها في موان بي سور 2 بي سور 2 ماشي هنا في ار. لو كان طلبوا مني نحلها غير في ار دونك هنا صافي غادي نوقف، غادي ندير لونسومبل دي سوليسيون هي هاد الزاوية ونشوف واش هاد الحل هذا يعني هاد الزاوية اللي حيدناها من هنا 7 بي سور 20 ما خصهاش تخرج لي في الحلول. الا خرجت لي هنا في الحلول دونك ما نديرهاش ما ناخذهاش، لان انا عندي لونسومبل دي ديفينيسيون اللي غتكون معرفه في هاد ليكواسيون هي ار ما عدا بالضبط هاد الزوايا يعني هاد الشكل 7 بي سور 20 بلس كا بي. الا انا مشيت كندير الحل وخرجت لي شي وحده يعني عندها لابسيس كورفين على هاد الشكل 7 بي سور 20 بلس كا بي غادي نحيدها ما نديرش لونسومبل دو ديفينيسيون. هذا هو الغرض من انني نحدد في الاول لونسومبل دو ديفينيسيون. دونك غادي نمشي دابا ندير التأطير لان هاد ليكواسيون مطلوب مني نحلها في موان بي سور 2 بي سور 2. دائما فاش يطلبوا مني الحلول في واحد المجال خصني نأطر هاد الحل اللي يخرج لي في هذاك المجال. دونك غنكمل التأطير ديالي وما ننساوش بان في الاخر كندير يعني التقاطع ديال الحلول اللي خرجوا لي مع لونسومبل دي ديفينيسيون. دونك لقينا بان اكس كتساوي 9 pi sur 40 plus k sur 2 pi et l'ensemble de définition égale à pi 7 pi sur 20 plus k pi avec k appartient à z. Donc غادي دابا نديرو التأطير. دونك خصني ضروري ندوز للتأطير. دونك on a 9 pi sur 40 plus k sur 2 pi est compris entre moins pi sur 2 et pi sur 2. Donc أول حاجة نقسم كلشي على pi. دونك نلقى 9 sur 40 plus k sur 2 est compris entre moins 1 demi et 1 demi, 1 sur 2. Donc k sur 2 est compris entre moins 1 sur 2, moins 9 sur 40 et 1 sur 2, moins 9 sur 40. Donc k sur 2 est compris entre moins 20 sur 40, moins 20 moins 9 c'est moins 29 sur 40 et 20 moins 9 c'est 11 sur 40. Alors k est compris entre moins 29 sur 2
sur 20 pardon sur 20 غنضرب هنايا في لو 2 مع 40 هي 2 fois 20 غنختار لو 2 simplifié par 2 تبقى لي هنايا 20 et 11 sur 20 donc par calcul غادي نلقاو درت لي calcul من قبل donc c'est moins 1,45 et 0,55 اللي باقي تيلقى شويه مشكل باش يحدد كا دونك ديروا مستقيم عددي قدامكم اللي مازال ما تعرفش شويه يحددوا دونك عندي لو زيرو غيكون هنا البلاصه ديالو هنا عندي moins 1,45 غادي تجي مور هنايا moins 1 دونك تجي في هاد البلاصه هادي moins 1,45 ومور لو زيرو هنا غادي تجي 0,55 وهنا عندنا كا ان نومبر ريلاتيف دونك ما خصش يكون عندنا كا نومبر ريلاتيف على النسبي دونك لي نومبر كاين غير moins 1 ولا لو زيرو الوغ كا غادي يساوي moins 1 و كا غادي يساوي لو زيرو الا كان كا كيساوي moins 1 كنرجعوا للحل هنا وكنعوض دونك اكس غادي يساوي 9 بي sur 40 plus la moins 1 moins pi sur 2 واش moins 1 fois pi moins pi sur 2 دونك غادي نلقى هنا نوحد المقامات كما قلنا ضربنا في 20 وهنا في 20 دونك غنلقى 9 moins 20 c'est moins 11 sur 20 ou x إلا كان لو زيرو غادي نلقى 9 بي sur إلا كان تما زيرو غادي نلقى 9 بي sur 40 باردون هنا 40 moins 11 sur 40 أو لا 9 بي sur 40 بقاش بحال المقامات هنايا ولا 40 دونك لونسومبل دي سوليسيون غادي تكون هي ودائما نتابعوا واش هاد لونسومبل هاد الحلول اللي خرجوا لينا ما كاينينش هنا في هاد لي زومبر اللي حيدنا منها هاد لي ميزور اللي حيدت مننا حنايا دونك هاد الحلول ما خصش الا خرج لي شي حل من هادو ما غاديش نديرو ما ندخلوش في لونسومبل دي سوليسيون كار ليكواسيون ني با ديفيني في دوك لي ميزور اللي على شكل 7 بي sur 20 بلس كا بي دونك الحلول هما هادو سي 9 sur 40 9 pi sur 40 et moins 11 pi sur 40 كنتمنى انه يكون مفهوم تلاقاو ان شاء الله في اوتر اكزرسيس ان شاء الله دابا غنديروا لي زيكواسيون يعني من انواع كاملين سواء طونجونت x égale a كوسينوس x égale a ولا سينوس x égale a ومن بعد ان شاء الله غنديروا حتى لي زينيكواسيون الى عجبكم الفيديو اشتركوا معنا باش يوصلكم دائما الجديد والسلام عليكم ورحمه الله.